واجہ سوالی؟ ہاں، بگوش۔ تو آ چکرا گو من 20 سال زندگی جنین کرا گوازینتا۔ ما 2 گھنٹہ جنین کرا گوازینت نہ کنیں، ما انچو نندیں جنین وشی شکر نے، دان نے، روگن نے، ما جلد جلدی پاد کائیں، رویں سیڑا چکریں، چکریں تک شپا رویں وپسگا۔ ہاں۔ نو تو 20 سال جنین کرا گوازینتا، من ای سوجا بدے تو چونیا گوازینتا؟ گڑا شوی گپ اے وڑے۔ ہو۔ گڑا مئے زندگی جو 20 سال اے وڑا گوستا، چہ کہ من و جنین بوتگاں۔ ما گوشتا کہ اگاں تو کہ غصہ بوتے، گڑا تو ڈائریکٹ برو کچن ءَ۔ کہ غصہ ٹھنڈا بی، برو کچن ءَ بو، ٹھنڈا برو نوندرا۔ اگاں من کہ غصہ بوتوں، گڑا من ڈائریکٹ رویں باغیچہ ءَ۔ جب تک منی غصہ سرد بہ بی۔ نو منی زندگی نو تو بگو، نو باغیچہ 50 سال نو گوزگ آئیں۔ ہمے وڑا شما زندگی گوزگیں۔ ہمے وڑا گوزگ آئیں۔ ہاں، بلے، بلے، بلے۔ واجہ سوالی، بگوش۔ گوشتے ترا کلگی ءَ گپت، من تی چارگا اتکاں، تی کلگ چونیں؟ کلگ اللہ شکر کمو بہتریں، چو دم روت و کیت ہیں۔ ہاں، شریں، شریں، اللہ بلوٹی دم ہوں بند بی۔ اللہ شکریں۔ اے سوالی، تو جلد من روگا ما۔ تو مرچی گنوکے چو تیز روگے، حالاں بدے۔ ما خودکشی روگا۔ خودکشی ءَ؟ آؤ۔ چیا؟ بجلی نی، بارڈر بند، مارا شدا کش، بجلی مارے گرمی ءَ کش، چی کنے زندگی ءَ؟ مارے خودکشی ءَ۔ تو گپا گوش دار، تو گڑا بازار نیمگا روگے خودکشی ءَ؟ اودا رش من چوکے سر بل گندم نا دوست منا۔ ہاں، تو شر شر یک کاری بکن گو نا۔ ہاں۔ تو روگے خودکشی، بلکہ تی ارادہ کہ وقت بدلے، ہاں۔ گڑا صدیا آلو کن، او صدیا پیماز بیارے گو۔ تو صدی آلو، صدی پیماز۔ ہاں، ہاں۔ تو بگو پیماز صدی کجام یا آلو کجام ہے؟ یہی بات اوری دوئیں صدی کن، یکی آلو کن، یکی پیماز مانا، یکی دوئیں صدی کن، چی آلو کن، چی پیماز کن۔ ہاں، بس شر رہے۔ شر رہے؟ بس شر رہے۔ گنوکی مرچی واجہ سوالی۔ مرد ہماہاں کہ دادناں بیحال کننت، داتگیں دادانی پدا نامرد جننت۔ پیلکی آرتا پہ دشمن ءِ پاداں کپتگ انت۔ پیلکی آرتا پہ دشمن ءِ پاداں کپتگ انت۔ پہ وتی براس ءِ ہستی ءَ دنتان درشاں۔ گژن چمانی سرتگیں باجیگ ءَ مزر۔ گژن چمانی سرتگیں باجیگ ءَ مزر۔ اے لچو لاپ ءِ گوکا گوں پوساد ءَ وراں۔ اوہ من باتاں سر منی کپتا گوں کیا۔ اوہ من باتاں سر منی کپتا گوں کیا۔ ظاہر ءَ شات باطن ءَ زہر کچلاں۔